إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. گلی برا ئەڤروکە ئەم دێ چەندەکێ سەر تەوبێ ئاخڤن زڤریناژ گونەها هێلانا گونەها چۆنا بەرەڤ خودێ تەعالا. بلا ئەم بزانن هندیکە گونەهە بێ ئەمریا خودێ تەعالانە ئەڤە دێ بت ئەسبابەک کو ئینسان خسارەت بت دنیا و ئاخرەتێ دا. هەروەسا گونەه ئینسانی دیرت کتش خودێ تەعالا. وێجا ئەڤروکە هەگەر تە بڤێت تو نێزیکی خودێ تەعالا ببی و خودێ تەعالا گونەهێ تە ژێب بت و ڕەحمێ بتە بت تەوبە بکە بال خودێ تەعالا بهەرە. و بلا ئەم بزانن دەرگەهێ تەوبێ چ جارا نایێتە گرتنێ بۆ کەسێ گونەهکار، کەسێ موشرک، یێ مولحد، یێ بێدین، هەر کەسەکێ تەوبە بکت اللە خودێ تەعالا دێ لێ بورت. ئت صحیح الترغیب دای هاتی شکیست ابن عباسی رازی بینا خودێ سەر بت ئت بێژت قالت قریش للنبی صلی الله علیه وسلم ادع لنا ربک یجعل لنا صفا ذهبا. قریشیا گوتە پێغەمبەری علیه الصلاة والسلام گوتێ دعاش خودای خوە بکە ربێ خوە بکە بلا ڤی چیایێ صەفایێ بۆ مە بکتە زێڕ. بۆچی بۆ وان بکتە زێڕ؟ ئت بێژت فإن أصبح ذهبا اتبعناک. هەکەر هات و خودایێ تە ئەڤ چیایێ صەفایێ بۆ مە کر زێڕ ئەم حەمی دێل دیفتە ئێن دیف چۆنا تە کەن باوەریێ بتە ئینن و تەوبە کەن. پێغەمبەر علیه الصلاة والسلام یێ دلۆڤانە یێ بڕەحمە فدعا ربه ئینا دعاش خودێ تعالی کرد یەعنی هەمما وی و قەهرا وی ئەو بی خەلک عیبادەتێ سەنەما و قەبرا و وان تشتا بهێلن بەرەڤ خودێ تعالی ڤە بچن ئینا دعاش خودێ تعالی کرد کو خودێ تعالی وی چیای صەفای بوان بکتە زێڕ. بەلێ فأتاه جبریل علیه السلام جبریل علیه السلام هات خوار فقال گوتە پێغەمبەری علیه الصلاة والسلام إن ربک یقرئک السلام گوت هندیکە خودایە تەیە ڕەبێ تەیە سڵاوات تە دکرد ويقول لك ئەدبێژتە تە إن شئت أصبح لهم صفا ذهبا بێژت هەکەر تە بڤێت ئەز دێ چیای صەفای بوان بکنە زێڕ دیک داخوازەوانە. بەلێ فمن کفر منهم هەچیێ شوان کوفری کرد باوەری بتە نەینا و دیفتە نا دیف و عەدێ خوە بجه نەینان عذبته عذابا لا اعذبه احدا من العالمین گوت ئەز دێ لوان عەزاب دم عەزابەکی وەسا کو کەسەکش عالەمێ خەلکێ ئەف عەزابا هەنێ نەخواری یەعنی ئەف ملەتێش بەری نوکە چەندا عەزاب خواری هەندەک ب توفانێ هەندەک ب قێژیا هەندەک ب بەرا هەندەک ب گوهارتنا عەدری هەندەک ب مرنێ ئەف عەزابا ئەز سەر وان دا بینم کەسەکێ ئەو عەزابە نەخواریە هەکەر کوفری بتە کرن و باوەری بتە نەینان. هەروەسا خودێ تەعالا گوت، وان شئت فتحت لهم باب التوبة والرحمە. گوتێ هەگەر تە بڤێت ئەز دێ دەرگەهێ تەوبێ و ڕەحمێ بوام هێلمە ڤەکری، یەعنی هەر گاڤەکا تەوبە بکن ئلمە بزڤرن، هەروەسا پەشێمان بن گونەها ئەز دێ ڕەحمێ بوام بم و دەرگەه بوام ڤەکریە. پێغەمبەری علیە الصلوة والسلام گوێ خو بدنێ کیشک هەلبژارد چ گوت؟ قال بل باب التوبة والرحمە گوت یا رب العالمین م دەرگەهێ تەوبێ و ڕەحمێ هەلبژارد. ئێجا ئەڤروکە ئەی بوسرمان دەمێ تو تەوبە بکی لخودێ تەعالا بزڤری بزانە دەرگەهێ تەوبێ ڕەحمێ ڤەکریە. چ گاوە تو لخودێ تەعالا بزڤری دێ خودێ تەعالا گونەهێ تە ژێ بت هەروەسا دێ ڕەحمێ ژی بتە بت. بلا من هزر نەکەن دەرگەهێ تەوبێ وەکی دەرگەهێ مێد مالێ نە مێترەکە دو مێترە سێ مێترە نەخێر گۆی خۆ بدە حەدیسا پێغەمبەری علیه الصلاة والسلام کا چت بێژت بێژت ان للتوبة بابا. Ardu ma beyne misra'eyhi ma beynel meşriqi wel mexrib. Subhanallah. Heger em hizra xwe di vê gotina pêxemberî de bikin aleyhî selatu wesselam ka carê dergehê tewbê, pehnatiya wê, dirêjahiya wê çend e? E dibêje ev dergehê henê ji şerqê heta xerbê ye. Yanî ev pehnatiyê di navbeyna wan de dirêjahiya wê ji şerqê heta xerbê ev dergehê henê. Dîk da dibêje La yuxlequ heta tatlu'a şemsu min mexribiha. Hassenehu el-Elbanî. E dibêje ev dergehê henê nayê te girtinê. Heta taf ji alê mexribê derkeve ku heta qiyametê. Li ca gelî bira, dergehê tewbê vekiriye. Dergehê rehmê vekiriye. Her gaveka tu li Xwedê Teala bizivirî, tu peşêman bibî ser guneha, belê ji dil bit bo Xwedê bit, bizane Xwedê Teala dê gunehê te jê bit. Û guneha te çend mezin bit, tu bêjî guneha min gelek mezin e, dê tu wî dergehê tewbê raçit. Xwedê Teala rehm e, Erhemurrahimîn e. Boçî her boçî heşt dergeh li behiştê ne û heft dergeh li cehnemê ne. Ev ê zêde li behiştê dergehê tewbê ye, her berdewamî vekiriye heta qiyametê. Vêca ev rûke bila em li Xwedê Teala bizivirin, tewbe bikin da Xwedê Teala li me biborin. Heger însan hizra xwe bikit, Ev gunehê dikirîn, ev bêemriya Xwedê Teala kirî, heger tewbe nekit li Xwedê Teala nezivirit, kî dê bo jê bit? Kî dê bo lêborit? Ma ne divêt em karekê bikin Xwedê Teala li me biborit? Belê, ew kare jî ev weke tewbe ye. Ew kare tewbe ye, ev gunehê te kirîn, şev û roj bi rojane, tu boçî ev rûke li Xwedê Teala nazivirî? Ku Xwedê Teala rehmê bi te bit, gunehê te jê bit, pilê te bilind bikit, heşte bikit, Xwedê Teala heş mirovê tewbeker dikit. Îca heger te divêt Xwedê Teala heşte bikit, tu paqij bî ji guneha, ev e rêkek, tu tewbe bikî, tu li nivêjê xwe bizivirî, Xwedê Teala li te biborit, ev e baştirîn rêk e. Em dua ji Xwedê Teala dikin, Xwedê Teala tewbek nesûh bi rizqê me bikit. Me dîr bikit ji her xirabiyekê û xeletiyekê. Ya Rabbî em dua ji te dikin tu me parêzî ji guneha. Ev çenda henê dê bo me bitek rêkek bo çûna behiştê. Em dê li vêrê bi dimahî kînin, em dê bêjin Subhan Rabbike Rabbil Izzeti Amma Yasifun ve Selamun Alel Murselin Velhamdulillahî Rabbil Alemin.